أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. ولمن خاف مقام ربه جنتان. ولمن خاف مقام ربه جنتان. فبأي آلاء ربكما تكذبان. فبأي آلاء ربكما تكذبان. ذواتا أفنان. ذواتا أفنان. فبأي آلاء ربكما تكذبان. فبأي آلاء ربكما تكذبان. فيهما عينان تجريان. فيهما عينان تجريان. ये ऊंची आवाज में पढ़ना, दूर होगी आवाज, थोड़ी आ रही है. فبأي آلاء ربكما تكذبان. فبأي آلاء ربكما تكذبان. فيهما من كل فاكهة زوجان. فيهما من كل فاكهة زوجان. فبأي آلاء ربكما تكذبان. فبأي آلاء ربكما تكذبان. متكئين على فرش بطائنها من استبرق. متكئين على فرش بطائنها من استبرق. मिन पे गुन्ना नहीं होता, आगे रूफे हल्की है और कौफ पर कलकला करना है. इस्तबरक. استبرق. मिन इस्तबरक. من استبرق. फिर आपने थोड़ा सा गुन्ना कर दिया है, बड़े. मिन इस्तबरक. من استبرق. तब बा पर कलकला भी कर रहे. मिन इस्तबरक. من استبرق. وجنى الجنتين دان. وجنى الجنتين دان. فبأي آلاء ربكما تكذبان. فبأي آلاء ربكما تكذبان. فيهن قاصرات الطرف لم يطمثهن إنس قبلهم. فيهن قاصرات
يطمثهن إنس قبلهم. अच्छा, आपका सांस खत्म हुआ था ना, तो आपने वक़फ़ करना था लम यतमिथहुन, ऐसे पढ़े। لم يطمثهن. अभी इधर से रिपीट करते हैं, लम यतमिथहुन इंसुन क़ब्लहुम वला जान। لم يطمثهن إنس قبلهم ولا جان. فبأي آلاء ربكما تكذبان. فبأي آلاء ربكما تكذبان. كأنهن الياقوت والمرجان. كأنهن الياقوت والمرجان. देखो नून और मीम पर शद हो तो गुन्ना सही टिका के करते हैं। كأنهن الياقوت والمرجان. كأنهن الياقوت والمرجان. فبأي آلاء ربكما تكذبان. فبأي آلاء ربكما تكذبان. هل جزاء الإحسان إلا الإحسان. هل جزاء الإحسان إلا الإحسان. فبأي آلاء ربكما تكذبان. فبأي آلاء ربكما تكذبان. ومن دونهما جنتان. ومن دونهما جنتان. नहीं तान नहीं, खड़ी जबर है ना, तो खड़ी जबर को लंबा करके नून की जेर हटा दें। ومن دونهما جنتان. ومن دونهما جنتان. فبأي آلاء ربكما تكذبان. فبأي آلاء ربكما تكذبان. مدهامتان. مدهامتان. ये मद्दे लाजिम है, 3 अलिफ लंबी करनी है। मुदहामतन। मुदहामतन। थोड़ा लंबा करते हो ना, गुन्ना तो करते हो सही, लेकिन हाँ को थोड़ा लंबा जो है ना ऊपर। मुदहामतन। मुदहामतन। आइडिया आपको, उंगली खोल के फिर बंद करो फिर खोलो 3 बार। मुदहामतन।
مدهامتان. चलो फिर इंशाल्लाह فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان. अब आपने आलाई भी मत चोरी कर दी है فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان. فيهما عينان نضاختان فيهما عينان نضاختان. فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان. فيهما فاكهة والنخل ये गलती होगी वन नहीं فيهما فاكهة ونخل ورمان فيهما فاكهة ونخل ورمان. ونخل ورمان ونخل ورمان. فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان. فيهن خيرات حسان فيهن خيرات حسان. فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان. حور مقصورات في الخيام حور مقصورات في الخيام. فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان. لم يطمثهن إنس قبلهم ولا جان لم يطمثهن إنس قبلهم ولا جان. فبأي آلاء ربكما تكذبان فبأي آلاء ربكما تكذبان. متكئين على رفرف خضر وعبقري حسان متكئين على رفرف خضر وعبقري حسان. अच्छा रफिन पे गुन्ना नहीं करना और दूसरा खुद कलकला नहीं करना दुआद पर
متكئين على رفرف خضر وعبقري حسان. متكئين على رفرف خضر وعبقري حسان. अच्छा वो गलती तो ठीक हो गई है, लेकिन खुद रियू गुन्ना और अब बा पर कलकला। खुद रियू व अबकरी हिसान। خضر وعبقري حسان. ठीक है, अब पूरी आयत। मुत्तकीईन अला रफ़रफ़ खुद्र व अबकरी हिसान। متكئين على رفرف خضر وعبقري حسان. अच्छा दो गलतियां अब भी हो गई। खुद रियो ये गुनने वाली, फिर पढ़ो। متكئين على رفرف خضر وعبقري حسان. खुद दौद पे कलकला अब भी रह गई, एक रह गई अब गलती। खुद खुद ना होने दे, खुद रियो जी। متكئين على رفرف خضر وعبقري حسان. فبأي آلاء ربكما تكذبان. فبأي آلاء ربكما تكذبان. تبارك اسم ربك ذي الجلال والإكرام. تبارك اسم ربك ذي الجلال والإكرام. صدق الله العظيم. صدق الله العظيم.